60 روپے کلو، 60 روپے کلو، رووو یا بھاویں کھلو، 60 روپے کلو، 60 روپے کلو، 60 روپے کلو، 60 روپے کلو، رووو یا کھلو، 60 روپے کلو، 60 روپے کلو۔ اے چل ڳئی 60 روپے کلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ خیر ہے ادا، خوش، تکڑا، ٹھیک ٹھاک؟ حال ہے ادا؟ شکر الحمدللہ۔ خیر، خوش، تکڑا، ٹھیک ٹھاک؟ اللہ دی رحمت ہے۔ طبیعت سیٹ نہیں؟ یا خیر ہے؟ کیویں دھڑی ہے؟ 300 روپے دا۔ رعایتی ہے یا؟ ہاں، رعایت ہے۔ اچھا۔ اوئے یار، بندے چھلڑیاں نال کھادی ویندے، توں آہدے 60 روپے مہانگا ہے۔ کنوں ݙیکھ، کنوں پیار۔ رتوکے تاں نہیں پٹی ٻیٹھا؟ نہ سئیں، ہݨ سویرے سویرے مال پٹے سارا۔ رتوکے بچدے نا عوام اتھاں ہی۔ اے تے پیور نہیں۔ یار شاپر شاپر سارے کنے کونی ہوندے۔ ایویں ادا، اجازت۔ ٹھیک ہے سر۔ ہاں، یا۔ یا ٹھیک ہے سر۔ ایویں ہݨ میکوں اجازت۔ ٹھیک ہے۔ سائیں پیسے۔ کیا دے پیسے؟ اے ہݨ کنوں کھادے وے؟ ہک کنوں دے پیسے نے کیا؟ ہک کنوں دے پیسے۔ کنوں دے پیسے۔ تیرا سارا باغ کھا ڳیا۔ کاہدا تے ہک کنوں؟ ہک کنوں دے پیسے ولا 100 کنوں دے پیسے میں بݨدے۔ بھئی ہک کنوں کھادے، ہݨ کیا نہیں پیسے تے کیا ہے ولا؟ ہک کنوں بھائی ݙے ویساں، فجر اساں ݙے ویساں۔ پیسے ݙے تے ویساں۔ یار پیسے تے کہیں نہیں میں۔ ادھار کونی تھا۔ کہیں نہیں یار پیسے، موبائل تے ہے میرا۔ موبائل رکھی ہوئی۔ سویرے گھن گھنی۔ تے ہݨ ہک کنوں واسطے میرا موبائل رکھیسیں؟ ادھار کونی نا سئیں۔ ایویں تاں ہک ہک کوں ݙیوں ٻیٹھے تاں سارا تاں باغ ختم تھی ویسی۔ چلو بابا، اے گھن توں موبائل رکھ میرا ہک کنوں۔ یا میں موبائل دے پیسے، کنوں 10 روپے دا ہی یا 5 روپے دا؟ 10 روپے، 10 روپے۔ اچھا، ہݨ میں 10 روپے فجر تیکوں ݙے کری تے جیڑھا نا میں اپݨا موبائل تیں کنے چا ݙیساں۔ ٹھیک۔ ہاں، چلو کر۔ ٹھیک ہے نا بھائی، بھکھا اپݨے 10 روپے۔ میرے تے کل 10 روپے دا اعتبار نہیں بھی کیتا۔ اے کنے میرا موبائل۔ یار بندہ توں ایماندار ہے، میں تیکوں ایویں چول سمجھی پیا۔ ہک کم کریسیں چھوٹا جیہا۔ کیا؟ 2 منٹ ٻہہ، میرے سر درد ہے، میں ہسپتال چاؤ۔ توں کل ہلا جوانی کوں ٻیا ہئیں، کل میرے تے 10 روپے دا اعتبار نہیں کیتا، تے میں تیرے کنوں ٻہہ تے ویچاں؟ تیرا کوئی نوکر لڳا پیا میں؟ کہیں شے کائنا، کہیں شے کائنا۔ میں ہسپتال چوک چاں۔ کوئی نہ بھئی، کوئی نہ، کوئی نہ۔ مہربانی، بھرا نہ۔ اچھا، ولا جلدی بھنڈݨ کر ونڄ اپݨا۔ ہاں، میں ایویں آیا۔ ہاں، ولا جلدی ولی، جلدی۔ ہاں، ہاں۔ ہاں، آوݨ والی کریں۔ نوکر نہ، نہ جوان دا۔ ولسیں تاں تیکوں پتہ لڳسے جو کل آلا موبائل میݙا کیویں رکھیا ہاوی۔ ہیلو۔ تے بھائی جان، کیا ہے، خیر تے ہے؟ یار، کنوں گھنݨ آیا ودا میں۔ کنوں گھنݨ آیا ودے؟ جی ہاں۔ چوکھے کنوں گھنسیں؟ کلو، 2 کلو، 4 کلو، 8 کلو، 10 کلو، مݨ؟ یار، میری ڳالھ سݨ، نہ کلو گھنساں، نہ میں مݨ گھنساں، نہ کوئی 5 مݨ گھنساں، میں پورا باغ گھنݨ آیا ودا۔ پورا باغ گھنسیں؟ چوکھے پیسے ݙیسیں باغ دے؟ چوکھا ریٹ لڳا کھڑے۔ میں تاں گھنساں ادا ایندا 20,000 روپیہ۔ 20,000؟ خدا دا بندہ، میں تاں کتھاں ݙیواں؟ باغ ہݨ اینڈ تھیا ودے، میں روپیہ 10,000 دا ݙیساں۔ 10,000 نہ یار۔ اساں وپاری بندے، اساں چار پیسے کماوݨے۔ اچھا چلو یار، ݙے۔ 10,000۔ 10,000 ݙے، چلو۔ میں کنے پئے بکرے ٹوٹل 10,000 روپے۔ ٹھیک ہے۔ 13 کلو۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ پیسے وچ یعنی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اے اڄ کنے بعد ایں باغ دا ہݨ مالک توں ہیں۔ جی ہاں، جی ہاں۔ ٹھیک ہے؟ جی ہاں، سئیں، پیسے جو ݙتی کھڑوں مالک۔ ہاں، بس ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اللہ تیکوں کھٹویسی۔ ٹھیک ہے۔ ہاں۔ کل میݙے تے 10 روپے دا اعتبار نہ کریندا ہا، اڄ کیویں 10,000 روپے دا ڈز لاتی ویندا ہس۔ اے ہس فاقی دا ݙنگ۔ کیا یاد کریسے؟ ودا خیر ہے؟ او خدا دا بندہ، باغ میݙا ہے، کنوں میݙے ہن، توں کیوں ہتھ پیا مرے؟ او بھائی جان، میں مالک ہاں باغ دا۔ او باغ یار میں گھدے، میݙا باغ ہے۔ کہیں کنے گھدی؟ او اتھاں بندہ ٻیٹھا باغ والا مالک، ہوں کنے میں باغ گھدے۔ ادا اوکوں میں عارضی طور ٻلہا کے میں چاہ پیوݨ ڳیا ہم۔ یار او جو اتھاں ٻیٹھا باغ ہوں دے نا تے عارضی طور کیوں؟ او فراڈی انعام رچ، باغ میݙا ہے۔ فراڈی یار کیویں ہا، او آکھدے باغ میݙا ہے۔ میں ہاں مالک بھائی جان باغ دا۔ کنوں ݙیسو یا اپݨا بندہ بھیجسو؟ یار سارا حال رولا چلدا پئے، شام کوں کنوں گھن ونڄ۔ اصل مالک کریندا فون۔ اچھا۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ او اگر آ کریندے باغ میݙا تے پچھے توں پھوک۔ پھوک۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ میں ہݨ فون کر سکدا۔ السلام علیکم۔ ہاں دا ہک منٹ اپݨے باغ تے دا پیا۔ ہاں تھوڑا کم ہے۔ ہاں میں جلدی دا۔ جی جی۔ او آمدا پیا۔ اچھا، اچھا، چلو ٹھیک ہے، آ ویندے تاں پتہ لڳ ویسے۔ ہݨ تیرا پتہ لڳدے۔ اچھا، اچھا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آ یوسف بھرا۔ کیا حال ہے؟ ٹھیک، شکر الحمدللہ، ٹھیک ٹھاک۔ ایکوں ݙسا تیں کنے باغ کہیں گھدے؟ اے سئیں اصل باغ دا مالک ہاں میں۔ اچھا۔ میں کنوں گھدا دلدار پور۔ اچھا۔ جی ہاں۔ یار اڄ میں باغ گھدے تے ہک ٻیا بندہ ٻیٹھا، او آکھے میݙا باغ ہے، میں باغ ویچݨا ہے تے میں باغ اوں کنے گھن گھدے۔ یار میں باغ ویچی کھڑا ہے۔ اچھا۔ جی ہاں۔ ٹھیک۔ تے اتھاں جیڑھا بندہ ٻیٹھا، او کون ہے؟ او فاقی نہیں ودا رہندا؟ جی ہاں۔ اوکوں میں ٻلہا ڳیا، میں ڳیا ہسپتال چوک چاہ پیوݨ۔ ٹھیک ہے۔ او شاید ہک فراڈ لا ڳئے، آہدے سی باغ میں اوں کنے گھدی کھڑاں۔ اچھا، اچھا۔ جی ہاں۔ بس ہݨ تاں ڳالھ مک ڳئی نا دا۔ جی ہاں، جی ہاں۔ ہݨ ونڄاں اپݨے کم۔ ہاں، ونڄ سڳدو، مہربانی۔ ہݨ کیوں کھڑی؟ پھٹ۔ ٹھیک ہے۔ او فاقیا، برباد تھی وئے، میݙا 10,000 لا تے ڳئی۔ اوئے، اوئے فاقیا، او فاقیا، میں برباد کر ڳئی، میݙا 10,000 لا ڳئی، اوئے۔ اوئے نہیں آتی میں فاقیا۔